السلام عليكم شباب، تحدي موجود بلوكس يعود ويا متابعين. فكرة تحدي اليوم كالتالي: انه اليوم العب كيوب كرافت حرب السرير، ولكن بدون استخدام لا axe ولا pickaxe ولا مقص صوف، واعتمادي على السيف والنار فقط في كسر السرير. قبل لا نبدأ حط ال like والاشتراك، ويلا بينا للتحدي. طبعا نسيت أقلكم، سويت clan يوتيوب وراح نصور سوية، انتظرونا ويلا نبلش بالتحدي. هسه ندور على مكان حرب السرير، وينه وينه؟ يلا ندخل للحرب ولازم نفوز بالتحدي. بسم الله الرحمن الرحيم، هذا أول game إلنا ولازم نفوز. يولد احنا لون أصفر، يعني yellow. يلا نجمع ال iron وال gold ونشتري أغراض، بس مثل ما تعرفون ممنوع نستخدم ال axe وال pickaxe والمقص. يلا نشتري من العم قروي بو خشم. قبل لا نشتري أحب أطلب منكم طلب، وهو اقترحوا علي فيديوهات أو تحديات تتحدوني أسويه، حتى لو مو server، والشرط وإذا خسرت أنشر تعليقك وأقول خسرت بالتحدي. إيش رأيكم؟ أكيد لازم نغلف السرير بالبلوكات القوية على مود ما حد يقدر يكسرهن. طم طم طح طم طم طح طح، وي وي، أحلى رقصة، شبت نار شبت نار، وي وي. 1 2 1 2. يا جماعة، تتوقعون أخسر لا أفوز بهذا ال game؟ بلاك ذات، والله الصراحة أنا أقول لا. يا جماعة، هناك أكو سرير، خليني أكسره وبين ما لا. والله موتة ابو كلب النوب يستحي يموت هيج. وي وي. صدق يا متابعين، حبيت أشكركم بمناسبة 4000 مشترك في قناتي، ولهذا السبب قررت أنزل هذا الفيديو، وإن شاء الله أوصل لل5000 مشترك. هسه نرجع ونكسر السرير، بس هاي المرة لازم ما نوقع طيحة أبو كلب ونكسر السرير. ايوه، بعدين نكسر السرير. اي أدري التكسير ياخذ وقت، بس هذا شرط التحدي. تعال ليك، تعال تعال، هرب هرب النوب، هرب المنوب. تعال تعال ولك أضرب، لا ما وقع، بعد بعد، انزل إذا بك حظ. ايه تعال، ابلع ابلع ابلع، يلا على اللوبي. يولد هذا دروعه، ابلع ابلع، هذا دروعه قوية، فأني راح أسحبه وأوقعه. شوف الذكاء، لأن دروعه قوية أكيد أخسر. اي تعال تعال منا، وين راح هذا؟ تعال قدامي، ابلع. وخلصنا من البنفسجي، بقى بس لون الواحد اللي هو الأحمر. Okay، بسم الله الرحمن الرحيم، ال game الثاني، ويا رب نفوز بهذا التحدي ويعدي على خير. طبعا أني نشرت هيج فيديو لأن عطلة ووصلت 4000 مشترك، وهمينة لأن لقيت صوت ذكاء أسطوري. هسه أغلف السرير بل هالبلوكات الحجر ما أدري شو اسمه، ولا تنسون كتبوا بالتعليقات التحدي اللي تريدونه. ها كملنا. وي وي وي، ابلع ضربة ابلع ضربة ثانية، أني أقوى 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 لاعب بالمجرة. أقوى لاعب. أريد زربة حسدوني، ليش تحسدوني أولاد 60 أوادم؟ ابني يا هنا درب المدرسة وصقوري يمشي بهندسة. واخر حبيبي، افزح مجال لعمك بلوكس يا اسطى. وقع خطية، ردت هدادله. خلوا نروح ونزوره المنطقته. السلام عليكم، جايين بالواجب ونكسر سريرك. يلا الحمد لله ما حد موجود، يعني نكسر براحتنا وما حد يحارشنا. يمه يمه يمه، وصحن المفروم من عصبه، وقف وخلي نتفاهم. روح اتعارك ويا البنفسج، انا ما علي، ما علي اني. بعد مرور 1000 مليار صحن معصوب سنة. يلا نرجع نكسر السرير، وأكيد ما حد راح يكتشف، ونسكر نكسر نكسر براحتنا. يولد يولد، شوفوا هذا اجى، اتى لك ارجع من حيث ما اتيت. اي، اهم شي كسرت السرير، ما احتاج شي ثاني. اقتلني ما تقتلني، انت الخسران. حصنت المنطقة ويلا ننطلق. بقى بس هذا البنفسجي purple ونفوز بالتحدي، وأنا متأكد راح نفوز. تعال، هذا راح لسريري، بس أنا ذكي رايح أكسر سريره لأن هو ما موجود وهمات ما عنده دروع، يعني أقتله بسهولة. يلا نمشي نكسر سريره، وحتى لو كسر سرير هو ما عنده سيف ولا دروع، يعني ما يقدر يقتلني بين ما أكسر السرير. حطوا لايك واشتراك وتعليق حلو مثلكم. كسر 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 كسر. هذا اجى، اوقف اوقف خلنا نتفاهم، شبيك عصبي؟ ابلع يا عيوني سيسي. اي كسرناه، يلا تبقى القليل. طم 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 طح طح، وي وي، احلى رقصة. الأساطير ترحل، لكن القمة لا تسع إلا لواحد. وهنا وصلنا لنهاية الفيديو، إن شاء الله عجبكم، وأكيد عجبكم، ومع السلامة. عذبني يا هنا درب المدرسة وصقوري يمشي بهندسة وعذبني يا هنا.